زبای آیا بویدو زبای ختم آدم نگه خیدو گیزیشین بڑو گلوا گلوا یاد چمیشن گلا چمیشن اتلو کانگو من مرجا گبلا بے مہینیا ننگولان بے زبای میا ہو گدا دے دا کھڑی کوواسی با نو ہوگل کا کھگل ڈوری ہننا کا کھننا ڈورانی اولادی برجیش کھن اولاد اتا دے لاتے دمئی چلو کانگو سے اما شو گل ودے تیری سے دیوانی آئی ابو ہندو کجانا اے رو چھتے ہا آ جننگ گالو تے جننگ او مرتے گلا دالو یوجا گلا کار کو بولو اے ابو گلا شا ابو گلا جی کو بولے سے سے کھڑ دا دا کھڑ دا او دی شروع کتے لو داری مری ڈکا بان بے اے گوئی اے گوئی شو آ گو گو نہ کرتا کتے ای ای بے یا فرنا ای گوش کاری گو وجه تبی سام تبی سام لاتا سے سوا کرنا کلاش جو ہے اس کو افا لگے تا قربا افا لگے تا اسن دل نے کر کا دے مایون سی دب دے جرتو کبے کبے کبنا ایو گیزے کا ول قبا تنیمت اے مال گو تارے گیزے تک کن گڑن کسی بڑی بینا جارن کسی جارن ان ہاتھ لگے یادام ہاتھ دے کدی اب گئی ہلو کدی گرن لوش کرنی ایرو کائیو ایرو کائیو کرونا یا نہیں با کبھائی رہ دلاغا جن کرونا یا نہیں ایس کرونا یا نہیں جنو بڑا میاد یہ کت گرن لو کھما ہی نا چن وزی کا آفت لو اتلا جرون لنکاب تو کدو دخانو مجارو مار الہ ہیرم بادو جراجو انتماتا الہ ہیرم لبو بیدا ای گیرو فلاتی دے انگاین گلوا اکھا نگار گلچی تے گاری گسینے تے اکھا نگار گلچی تے آئی سی سامے سی سام مگا نسانتا ین گری چنگا نگاریو مکل لے برندو بے اردہ اتو سی کا بندو چیزے گن کے دلے نیاتے بادو تے انہ لے نیاتے بے تینو ملو بوبا تا کو شاندہ دندے فردہ ہے نوین دے امنا مرے مرے انشیدت کرے مگر مگر کاری چی مگر یار گڈوا اترا دے گڈ گلوا ہدرا باندرا میا ایو ہدی ہو جانی میا ایو میرا دا ایسا بانو کھنگا یہ نہ کے انگلو کم ہوئے اے بولے رہی شو دعوت دے بولے چو گم